اچھا، تہاݙا فیورٹ پلیئر کوݨ ہے؟ فیورٹ پلیئر یعنی کہ جے تساں پسند کریندے ہو۔ میچ ایویں ہے جیڑھے میچ تہاکوں شہرت حاصل تھئی ہووے، تہاݙا پہلا میچ ہووے، تہاکوں شوقیناں طرفوں تہاکوں سپورٹ ہی ملی ہووے، تاریخی میچ ہووے تہاݙا، تہاکوں شہرت اوں میچ تے ملی ہووے، ڈیرے دے وچ ہووے یا کہ ٻئی جاہ تے ہووے، کوئی ہے؟ والی بال تاں تہاکوں شوق کیویں لڳے؟ میݙے ذہن اچ ہی سوال پہلے دا ہئی کہ میں ہک سوال سعید بھائی کول ضرور کریساں کہ والی بال جیڑھی ہے، اے ضلع ڈیرہ اسماعیل خان، میانوالی، سرگودھا، خوشاب، بکھر، لکی، انہاں ست اٹھ ضلعاں دے وچ کھڑی ہے، اڳوں تے کیوں نہیں ویندی؟ چاہیدا اے ہے کہ کراچی میچ ہووے یا لاہور میچ ہووے یا کوئٹہ میچ ہووے یا بلوچستان ہووے یا، ہاں، پشاور ہووے یا، اے انہاں پنج ضلعاں چ کھڑی ہے، ٻہوں پہلے دے ݙیکھدے ہیں، اڳوں تے کیوں نہیں نکلدی؟ شوٹنگ والی بال جیڑھی ہے، اوندا تہاکوں شوق ہے یا نہیں؟ یا صرف پلاسٹک والی بال دا شوق ہے؟ وعلیکم السلام بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اڄ ایں ٹائم ساݙے نال ڈیرہ اسماعیل خان بلکہ پورے پاکستان دے مشہور شخصیت، فخر ڈیرہ، فخر کے پی کے، سعید خان لودھرا، پلاسٹک والی بال دے مایہ ناز کھلاڑی۔ اڄ اساں انہاں کول ڳئے ٻیٹھے ہیں۔ پہلی ڳالھ تاں اے کہ بھائی سعید دا شکریہ لودھرا صاحب کہ تساں ساکوں ٹائم ݙتا ہے، اتنا قیمتی ٹائم۔ تساں تاں اڄ میچ تے وی ونڄݨا ہے کافی دور، لیکن ساݙی انٹرویو دی وجہ توں تساں ٹائم کڈھیا، ساکوں ٹائم ݙتا نے، تہاݙے بڑی مہربانی، جزاک اللہ۔ سݨاؤ، طبیعت سی چنڳی ہے جی؟ اللہ دا شکر ہے، ساݙی طبیعت ٹھیک ہے، تہاݙی طبیعت ٹھیک ہے جی؟ اچھا، بس انٹرویو شروع کرینے ہیں کہ تھوڑے جیہے گپ شپ ہی لڳ ونڄے، نال نال انٹرویو وی تھیندا رہوے۔ اچھا، سب توں پہلے سوال جیڑھا ہے، او سوال ہی اے ہے کہ تساں تعلیم کتھوں حاصل کیتی ہے، تہاݙی تعلیم کتنی ہے؟ میݙا علاقے دا ناں ہے نواب، ڈیرہ اسماعیل خان ضلع لڳدا ساکوں۔ تے میں اپݨے علاقے دے وچ ہی تعلیم کیتی ہے۔ تے 10 کلیئر کیتی ہے میٹرک دی نواب توں۔ تے باقی 11ویں 12ویں جیڑھی کلیئر کیتی میں گورنمنٹ ڈگری کالج نمبر 1 توں حاصل کیتی ہے میں۔ تے ایف اے کلیئر کر کے تے بعد میں چھوڑ ݙتی تعلیم۔ اچھا، نال نال تساں کوئی مدرسے پڑھدے ہاوے؟ سکول تاں تساں ݙسا ݙتا ہے نا۔ جی۔ نال تساں مدرسے پڑھدے ہاوے، اوندے وچ تساں کوئی سپارے پڑھے ہن، نہیں پڑھے؟ اے وی تھوڑا جیہا ساکوں ݙسا ݙیو۔ جی، میں مسجد وچ پڑھدا ہم تے اتھاں میں ترے چار دفعہ نادرا کیتا۔ حفظ تاں نہ کر سڳے تے ویسے پڑھدے رہے نادرا۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں جی، ساݙے گھر دے نال نیٹ لڳدا ہے والی بال دا، تے ویسے ہی اچانک گزر تھیا تے بھائی میرے اتھیں کھیݙدے ہن تے دوست ہی کھیݙدے ہن، تے چلو میں کہ میں ہک ݙیہاڑ لڳا ونڄاں۔ صحیح ہے۔ تاں تھوڑا ہک ݙیہاڑ کھیݙاں، دلچسپی ودھ ڳئی، روز ونڄݨ لڳا۔ اتھیں بعد کھیݙدا کھیݙدا میں اتھوں شوق پیدا تھی ڳیا۔ والی بال دا تہاݙا جیڑھا شروع تساں کیتے، اوندے وچ تہاݙا استاد کیڑھا ہے؟ تے ہݨ موجودہ استاد کیڑھا ہے؟ پہلا استاد کیڑھا ہے تے ہݨ موجودہ استاد جیڑھا او کیڑھا ہے؟ جݙݨ شروع کیتی سے والی بال تاں علاقے دا ساݙے گلزی ہے استاد۔ گلزی ٻہوں ماشاءاللہ صحیح کھیݙدا ہے۔ اڄ کل تاں میں گیم نہیں ݙٹھی، پہلے ٻہوں چنڳا کھیݙدا ہے۔ حضرت علی دا قول ہے نا جو جیڑھا وی کوئی ہک لفظ سکھاوے جد او تہاݙا استاد ہے۔ تاں اس میری مطلب شروع کول جیڑھی والی بال دی رہنمائی کیتی ہے، اس ٹائم میرا استاد ہے۔ تے اس ٹائم اینی ٹائم جیڑھا ہے استاد ہے، او میرا ساجد خان استاد ہے۔ ساجد خان۔ جی ہاں، انہاں کوں میں پڳ ہی پوائی ہے تے او میرا استاد ہے، سینئر ہی ہے میرا۔ صحیح ہو ڳیا۔ جی، فیورٹ پلیئر میرے ݙو ہن، زبیر خان ہی ہے تے ساجد خان ہی ہے۔ ساجد خان میرا استاد ہی ہے تے فیورٹ ہی ہے، تے ویسے زبیر ہی میرا ٻہوں فیورٹ ہے۔ انہاں دی کوئی خاص وجہ ہے فیورٹ ہووݨ دی؟ یا تہاکوں گیم پسند، زبیر خان دی تاں ہک اپݨے انداز، اپݨا سٹائل، ساجد خان دا وی اپݨا سٹائل، انداز، تہاکوں کیہڑی شے انہاں دی پسند ہے؟ ویسے ݙٹھا ونڄے تاں میکوں انہاں، جس ٹائم انہاں دا کوئی میچ شروع ہووے نا، تاں دل وچ ہک خوشی محسوس تھیندی۔ جس ٹائم اے میچ کھیݙدے کھڑے ہون، گیم کھیݙدے کھڑے ہون، تاں دل وچ ٻہوں خوشی محسوس تھیندی ہے انہاں دی جیڑھی گیم میں ݙیہدا تاں، زبیر خان دی وی تے ساجد خان دی وی۔ اساں پہاڑ پور وچ کھیݙدے ہاسے لوکل میچ، تاں اس ٹائم میچ تھیا وݙی عجب اعوان۔ سیٹنگ کیڑھی کیڑھی؟ عجب اعوان ہی ساݙے پاسوں، تے باقی پہاڑ پور دے لوکل سارے کھلاڑی۔ پروں نعمان ہئی کروئی والا، تے استاد ساجد ہئی، نعمان سیال ہئی۔ اے سیٹنگ انہاں دی چنڳی سیٹنگ ہئی۔ تے اس وچ بڑا رش ہے، انتہائی تاریخی رش پیا ہے۔ تے کھلا میچ، ٹکٹ والا ہی کون آئی۔ تے ٻہوں اچھا میچ تھیا ہئی تے عوام بڑی سپورٹ کیتی اتھاں میکوں۔ اچھا، لودھراں ہے۔ تے ٻیا ہک سوال ہے، کافی دوست کمنٹ کریندے رہندے ہن ساکول، تے اڄ میں پوسٹ کیتی ہے نا، اوندے تلے کمنٹ بہت زیادہ ہن، میں کہ لودھرے کوں انٹرویو کرݨا ہے۔ آپ کو، یعنی کہ او آہدن کہ تہاکوں کیڑھے سٹیڈیم وچ تہاکوں میچ کھیݙݨ تے مزہ آندا ہے؟ یعنی کہ سرگودھا، خوشاب، میانوالی، کیڑھا سٹیڈیم وچ تہاکوں مزہ آندا ہے؟ سب توں پہلے تاں ڈیرے دے سٹیڈیم ہن، عوام دی محبت ہے، جنہاں دی سپورٹ میکوں بہت زیادہ ہے۔ بلوچ سٹیڈیم تھی ڳیا، رضوان دھاپ سٹیڈیم تھی ڳیا، رضوان دھاپ سٹیڈیم، عوام بڑی سپورٹ کریندی ہے، مطلب میکوں اتھاں۔ اوندے بعد پنجاب the level ݙٹھا ونڄے تاں کاکا سیال سٹیڈیم جیڑھے ہن، اتھاں عوام سپورٹ ہی کریندی ہے تے کھیݙݨ دا مزہ آندا ہے۔ جی ہاں۔ ٻیا سوال ہک ہے، اے جیڑھا سوال زیادہ تر پچھا ویندا پئے، اے سوال ہے کہ ساجد خان کلب کوں تساں کیوں چھوڑا ہے؟ بس ٻہوں عرصہ تھی ڳیا ساجد خان کلب، میں 2020 دا کھیݙݨ لڳا شروع کول پہلے پہلے۔ تے استاد ہی ہے میݙا، عزت احترام ہے۔ باقی کچھ مجبوریاں ہوندیاں ہن جو ہݨ میں اپݨی دکان ہی بݨا چھوڑی ہے، اللہ دا شکر بازار ہی میری دکان ہے اپݨی۔ تاں اس کوں ہی ٹائم ݙیوݨ لازمی تھی ڳیا ہے۔ صحیح۔ جتنا ہی اپݨا کاروبار ہووے، اتھاں بندے دی اپݨی نظر اندازی ہووے نا، اتھاں ہونی چاہیدی ہے۔ تاں وت استاد کول اگر اتھاں ونڄوں ہا تاں ڈیلی بندہ آ ونڄ نہیں سڳدا۔ ہاں۔ تاں میں سوچا کوئی ہݨ ایجھی روٹین بندہ بݨاوے جو میچ کھیݙ کے واپس گھر آوے، گھر توں بعد گھنٹہ 2 گھنٹہ بندہ دکان کوں ݙیوے۔ اس واسطے میں ساجد خان کلب، باقی او میرا استاد ہے۔ اے عوام غلط پوسٹاں لیندی ہے، ویسے لیندی ہے، لیکن او میرا عزت احترام ہے، ساری زندگی استاد راہسی۔ صحیح، بالکل۔ ٹھیک ہے، ہاں۔ باقی کلب میݙا ہے، استاد ہݨی، استاد کول میں اجازت گھن کے چھٹی کیتی ہے۔ اے ڳالھ نہیں جو عوام ہݨ پوسٹاں لا، استاد کول میں اجازت گھدی ہے، بعد ہی میں ٻیا کلب حالے جوائن ہی کونی کیتا، لیکن فی الحال میں رضو دے میچ کھیݙویساں۔ باقی عوام آہدی ہے کس کلب ہے تساں دعا خیر ݙے ݙتی ہے، کسی نے۔ اگر دعا خیر میں ݙیساں تاں صرف اپݨے ڈیرے کلب ہی ݙیساں، باقی میں کتھائیں دعا خیر ہی نہ ݙیندا۔ باقی انسان ہے، زبان جیڑھی انسان دی ٻہوں وݙی شے ہے۔ بالکل، ہاں۔ باقی جیندا میں میچ کھیݙساں، رضو خان ہے، میں اس کوں آکھے میں تہاݙے میچ کھیݙویساں فی الحال، جس ٹائم کھیݙدا وداں۔ باقی جس ٹائم میرا اپݨا کلب بݨ ڳیا، اس میں دعا خیر ݙیساں۔ صحیح ہے۔ اے سوال تاں میں کرݨا ہی، لیکن تساں سوال نال جواب ݙے چھوڑا ہے۔ بڑی مہربانی۔ تے تہاکوں کیڑھے علاقے دے وچ زیادہ تر سپورٹ ملدی ہے؟ یعنی کہ ڈیرے دے وچ تہاکوں سپورٹ ملدی ہے، بکھر، میانوالی، سرگودھا، خوشاب، لکی، کیڑھے علاقے دے وچ تہاکوں سپورٹ ملدی ہے؟ سب توں پہلے تاں میرا جیڑھا علاقہ ہے تاں ڈیرہ ہے، تاں عوام اتھوں دی سپورٹ میکوں بہت زیادہ کریندی، کیونکہ علاقے دا ہاں تے علاقے دی میرے نال محبت ٹھیک ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، جیڑھے میری سپورٹ کریندے۔ اوندے بعد بکھر ہی ہے، بکھر ہی عوام، اللہ پاک انہاں کوں سلامت، میکوں بڑا مطلب سپورٹ کریندے، چاہندے۔ تساݙے سامݨے اساں ویندے ہاسے۔ ہاں، میچ بالکل، 49 چاک کے۔ 49 چاک، 91 تے بکھر کے تے عوام بڑا میکوں مطلب سپورٹ کریندی۔ اوں ٹائم تساں ویندے ہاوے، کوئی موٹر سائیکل، گندا جیہا موٹر سائیکل چائی ودے ہوندے ہاوے۔ ہر ٹائم ٹائم دی ڳالھ ہوندی، اللہ پاک عزت ݙتی ہن ساکوں۔ بالکل جی ہاں۔ لوکلاں تے ویندے ہاسے، او آہدن نا، کچھ پانے کے لیے کچھ کھونا پڑتا ہے۔ ہاں۔ اڄ کل دا کھلاڑی جیڑھا تھوڑا جیہا مشہور تھیوݨ لڳدا نا جی۔ اڄ کل تاں جی لوکل کھلاڑی وی آہدن ساکوں گݙی ݙیو تاں اساں آنے۔ میں تاں حالاں ہی ݙٹھا ہویا، ایمانداری ڳالھ ہے، موٹر سائیکلاں تے میچ کھیݙداں، عوام آہدے ہوسی کھلاڑی ہے، نخرہ اساں زندگی کیتا نہ کریسوں۔ بالکل، نہیں، صحیح ڳالھ ہے یار۔ جی ہاں۔ اچھا جی، ہݨ اساں آندے پئے اپݨے قیمتی سوالاں دا، ٹھیک ہے؟ جی جی، ضرور۔ اور قیمتی سوال ویسے سارے ہن، لیکن اے تھوڑا جیہا لوگ جیڑھا پچھدے نا بھئی ڈیرہ کلب بݨا ہئی، لیکن انہیں ٹٹݨ دی وجہ کہ کیوں ترٹے ہو؟ ڈیرہ کلب اساں بݨایا، ہک کلب بڑا خوشی تھئی ہے۔ ڈیرہ کلب جیڑھی خوشی تھئی ہے ساکوں جو سارے ہک علاقے دا کلب بݨ ڳیا ہے۔ ہک ناں ہے سارا، اپݨا ناں ہے، اتھاں اپݨی مرضی the game ہی کھیݙدے ہاسے۔ مطلب سپورٹ ہی ساکوں ٻہوں ٹھیک سپورٹ، جس ٹائم ڈیرہ کلب بݨا نا پنجاب ہر پاسوں ساکوں سپورٹ تھیوݨ لڳی، چلو ہک کلب بݨ ڳیا ہے۔ اوندے بعد جیڑھی اتفاق نہ ہووے نا جیڑھی شے دے وچ، او شے کامیاب نہیں تھیندی۔ سارے کھلاڑیاں دے وچ تھوڑا اتفاق ہونا ہے آپس وچ، مطلب ہر کوئی اپݨے منہ والا تھی ڳیا ہے، او کوئی کݙے تے کوئی کݙے تھی ڳیا ہے۔ تاں اسی وجہ کول سارا کلب کامیاب نہیں رہیا۔ صحیح۔ جی ہاں۔ اچھا، ہݨ اگر ڈیرہ کلب بݨے تاں او کامیاب کیویں تھی سڳدا ہے؟ میں تاں وچوں ہی ڳالھ تھئی ہے، ہݨ پوسٹیں لڳن جو لوگ آہدن اپݨا کلب بݨاؤ۔ میری کوشش تاں اڳی ہئی تے ہݨ ہی جو سارا کلب کامیاب تھیوے، کیونکہ اپݨے ڈیرے دا کلب ہے۔ ہر ضلع دا کلب ہن، ݙو ݙو کلب ہن، ساݙا اپݨا کونی۔ تاں میں اوں ݙیہاڑی آکھیا، متی ہئی پوٹے والا، انہاں میکوں آکھیا، یار بھئی کلب بݨینے ہیں تے ساݙے نال توں کوشش کر۔ میں کوشش تاں کریساں جو تساں میݙے نال کھڑوو، ذمہ داری نال ذمہ داری گھنو میݙے نال۔ اگر تساں جو میݙے تھرو ٻیٹھو کہ یار سعید دا گھر ٻاہوے ہکے کلب وچ کھیݙے تے باقی نہ کھیݙن، مطلب باقی جیڑھے کھلاڑی او ٻئے ٻئے کلباں وچ کھیݙن تے میں ٻیٹھا رہواں، تے وت کوئی فائدہ کوئی نہیں کلب بݨاوݨ دا۔ ہاں، نہیں، بالکل، اگر جیڑھے ہک سیٹنگ ڈیرے کلب دی بݨدی ہے تاں وت سارے ہکے کلب وچ کھیݙن، ݙوجھے کلب وچ نہ کھیݙن۔ وت تاں ساݙا ڈیرہ کلب، ایویں میں آہداں کہ اگر ڈیرہ کلب بݨ ڳیا نا، جتنے ودن ساراں جو پہلے نمبر تے ساݙا ڈیرہ کلب آ سڳدا ہے، کیونکہ ایندے وچ اتنا ٹیلنٹ ہے ڈیرے دے وچ۔ ہݨ اگر ساݙے نال اے رل کے ٻاہون، مطلب اتفاق کرن، نعمان تھی ڳیا، رحمت تھی ڳیا، شعیب تھی ڳیا، نازی استاد ساݙے نال تھیوے، میں ہوساں، شانی ہوسی، اگر اے ہکی ڳالھ تے کھڑوون کہ یار بھئی اساں کہیں کلب وی نہ کھیݙسوں، ڈیرے کلب کوں اساں کامیاب کرݨا، صرف ڈیرے چ ہی کھیݙسوں۔ جس ٹائم ڈیرے دے اساں کھلاڑی ہیں، ٻئے کلباں چ نہ کھیݙسوں، ٻئے کلباں نے جیڑھا اساں، انہاں دی مطلب ایݙی سیٹنگ کونی، اساں اپݨی سیٹنگ کریسوں، اڳلا ساکوں ڈیٹ ݙیسی۔ بالکل۔ ساکوں او ڈیٹ ݙیسی بھئی یار، انہاں دا اپݨا کلب ہے، اساں انہاں کوں ݙیوں۔ اگر اساں ٻیاں دے پاسوں کھیݙسوں، اڳلا تاں ٻیاں کوں ڈیٹ ݙیسی بھئی یار، او تاں اسے جی کھیݙدے ودن، بھئی انہاں کوں ہی ڈیٹ ݙیوں۔ ݙوجھی ڳالھ، اسٹیڈیم والے ساݙے نال تعاون کرن۔ اگر ٻاہر والے کرن نہ کرن تاں ڈیرے والے ساݙے نال لازمی کرن۔ صحیح۔ کیونکہ اڄ کل ݙٹھا ونڄے نا، جتھاں رش پوندے، کوئی کھلاڑی زبیر خان ہے، شیخ ہے، انہاں دی وجہ کول پوندا ودے تاں عوام سپورٹ ڈیرہ کلب کوں ہی کریندی ہے۔ ہاں، صحیح۔ تہاݙے سامݨے ڈیرے جتھے میچ تھئے تاریخی رش تھئن۔ جی ہاں۔ رش تھئن تاں اے رضوان دھپ کوں چاہیے، بلوچ اسٹیڈیم ہی ساݙا ہے، بلوٹ اسٹیڈیم ہی اس میں ساݙا ہے، ٹانک اسٹیڈیم، دمان اسٹیڈیم، انہوں لمے تے لڳے ہوئے قریشی موڑ کوں، ان تے اسٹیڈیم ٻہوں ڈھڳ ہن۔ صحیح۔ ہݨ ݙٹھی ونڄے تاں سرگودھے دے وچ جتھاں ہی میچ تھیسی تاں سرگودھے دی ٹیم وچ لازمی۔ اچھا، لازمی ہے۔ کیوں لازمی؟ او اپݨے مطلب کھلاڑیاں کوں، ٹیماں کوں سپورٹ کریندن۔ ساݙے وچ، ساݙے مطلب ڈیرے دے وچ ایہو اتفاق کونی۔ او ٻاہر والاں کوں سݙویسن، اپݨے والاں کوں لازمی رکھن۔ مطلب علاقے دی ٹیم نکلے، کھلاڑی نکلن، شوق پیدا تھیوے بھئی یار ساݙے علاقے the seat کھیݙدا کرے، اسیں کھیݙوں۔ ہݨ لوکل ٹیماں دے وچ ݙٹھا ونڄے۔ اگر نہیں، ہک ڳالھ ہے، اگر دعا خیر جو تھی ونڄے بھئی ہکے سیٹ ہی کھیݙسوں، تساں توں اگر کوئی آفر آوے کہیں کلب وچ بھئی آؤ ساݙے نال میچ کھیݙواؤ، تساں کھیݙسو انہاں نال یا نہیں؟ ہݨ ݙٹھا ونڄے تاں میں کیوں کھیݙساں جیڑھے میݙا اپݨا ہک کلب ذاتی بݨ ویسی؟ کیونکہ میکوں اپݨا ہک ذاتی کلب ہوسی، میکوں اپݨی ہک شہرت ہوسی، میں ٻیاں دے پاسوں کیوں ونڄاں؟ اڳلے کوں پتہ لڳ ویسی یار اس دا تاں اپݨا کلب ہے، او ساݙے پاسوں کیوں آسی؟ اڳلے کوں جس ٹائم میݙا کلب بݨسی، اڳلاں کوں پتہ لڳ ویسی، پوسٹاں لڳ ویسن بھئی یار اس دا اپݨا کلب بݨ ڳئے، او کتھائیں نہ کھیݙسی۔ میں خود اعلان کریساں، جس ٹائم میݙا اپݨا کلب بݨسی نا، میں خود اعلان کریساں کہ یار میݙا کلب بݨ ڳئے، میں کہیں سیٹ ہی نہ کھیݙساں، صرف اپݨے کلب ہی کھیݙساں۔ اچھا، ہک سوال اے وی بندے پچھی پئن کہ ڈیرہ کلب وچ اوپن کھلاڑی کیوں نہیں تھیندے، سوائے ݙو ترے دے؟ تساں ہی وے یا رحمت ہے یا نعمان ہے، ایں کوں علاوہ اتنا زیادہ ٹیلنٹ ہے، کیوں اوپن نہیں تھیندے؟ ایندی وجہ کیڑھی آخر؟ عمران منظور بھائی، ڳالھ ہے ایویں، میں ہݨ آیاں الی اچ، میݙے کول سینئر ودن، نعمان ودے، رحمت ودے، جیڑھی شے میں نوٹ کیتی ہے الی دے وچ، میں ہک شے نوٹ کیتی ہے۔ اڄ کل دے دور وچ سر ڈیرے دے وچ نا، ہک تاں اگر ہک چھور کھݙا چا نا، ہک تاں ہک میچ کھݙاؤ چا تاں ݙوجھے میچ تے او کالا نچیسی۔ کہ اسے وجہ کول نہیں نکلدے نا۔ ہݨ ݙیکھو بھئی، اڄ کل شوق بکھر وچ ان تے میانوالی سرگودھا زیادہ شوق کیوں ہے؟ او الی نال دلچسپی گھندن زیادہ تر۔ یعنی اپݨا خرچہ کر کے ہر جاہ تے ویندن۔ میں خود ذاتی اپݨے خرچے تے ڳیا، میکوں یاد ہے۔ تہاݙے نال اساں اکٹھے موٹر سائیکلاں دے میچاں تے آنے، ٹورنامنٹ دے میچ، ٹورنامنٹ میچ تھیندے ہن نا، اس ٹائم پہلے خرچے نا، او تاں فائنل وچ ونڄ ݙیندے ہن۔ جیڑھی فائنل وچ ساکوں مطلب ݙیندے ہن تاں ݙیندے ہن۔ صحیح۔ پہلے اساں جتنے چار میچ، پنج میچ کھیݙے، او تاں اساں ایویں ویندے ہاسے، پٹرولاں تے کھیݙے ہاسے اپݨا تے۔ ہاں۔ تاں اڄ کل دے دور وچ اگر ساݙے ڈیرے دے وچ ݙٹھا ونڄے، کیوں نہیں نکل، اسی وجہ کول نہیں۔ اگر ہک بندے کوں پہلے میچ تے کھݙاؤ چا، او ݙو ہاتھی چنڳے کھیݙ ونڄے نا، او ٻئی ݙیہاڑ ساری کال نچیسی میچ تے۔ صحیح۔ او کہیں ٻئے نال ہا کیتی کھڑا ہوسی۔ یا او کالاں دے نخرے بھئی یار، میکوں پٹرول ݙیو، میکوں اتنے پیسے ݙیو، تاں میں آساں۔ تاں میݙا جیڑھا انہاں کوں ہک او کرینا، میں انہاں کوں آہداں ڈیرے والے، مطلب جتنے ہی لوکل چھور کھیݙدے ودن، تاں میں انہاں کوں اے آکھݨا چاہنداں کہ یار بھئی شوق پیدا کرو الی اچ، کھیݙو، اڳوں تے تھیو، اپݨے خرچے پہلے کجھ کرݨ واسطے نا آہدن کچھ پانے کے لیے کھونا پڑتا ہے۔ پہلے تساں اڳوں محنت کرو اپݨی، جیڑھے کجھ تساں چوی جاسو تاں پیسے تہاݙے آسی، مطلب وت تہاݙو محنت اڳلا کریسو تاں محنت تہاکوں صلہ ملسی، پھل ملسی تہاکوں، اللہ پاک تہاکوں عزت ݙے ݙیسی۔ تاں تساں نکلو، ڈھیر نال محبت کرو، سپورٹ کرو۔ اڄ کل فیس بک تے الی چلدی پئی ساری۔ ہاں، بالکل۔ زیادہ تر سارے ڈیرے دے وچ، مطلب، آپے ڈیرے والاں کوں لڳے پئے ہوندن۔ وچوں کوئی اتنی ڳالھ کونا ہے نعمان تے میری، عوام ساکوں ہک ٻئے کوں اتنا دھوتی پئی ہے نا، توں آہسیں جو پتے جنگ چھڑ ڳئی ہووے۔ میں پنجاب وچ ڳیا، او آہدن یار تساں ڈیرے وال آپس وچ اتنا کیوں لڳے پئے وے؟ سارے گلہ تھیندے ڈیرے والاں دا۔ میں کہ یار ہݨ ݙیکھو نا، کھلاڑی اساں ہکے ڈیرے دے، تے اساں آپس دی لڳے، اگر اساں آپس دی ہک ٻئے کوں سپورٹ کروں، اساں کتھوں کول کتھاں ونڄ سڳدے ہیں۔ صحیح ڳالھ۔ جتنی اساں فیس بک پوسٹاں تے زور لینے ہیں نا، اگر اتنا اساں سپورٹنگ تے زور لوں ہاں نا، تاں سارا کلب اڄ عروج تے ہووے ہا۔ صحیح ہے۔ اگر اے جیڑھے پوسٹاں لینن اسٹیڈیم والاں نال تھیوے نا، تاں انہاں کوں آکھے نا پوسٹر لاویں بھئی یار اتھاں ساکوں ڈھیر ݙیو، پنجاب والاں دے مخالف پوسٹر لاویں نا بھئی یار اے اسٹیڈیم والے بھئی ڈیرے کلب کوں ڈھیر ݙیو لازمی۔ سارے ہکی تے کھڑ ڳئے نا، اڄ ساری ہر جاہ تے سارے ڈیرے کلب دا ناں ہی ہووے ہا، ساکوں سپورٹ ہی ہووے ہا ہر جاہ تے۔ ویسے تہاکوں ڈیرے کول ہٹ کے تہاکوں پنجاب ہی ٻہوں زیادہ سپورٹ ہے، کیوں اتھاں تساں ٻہوں زیادہ میچ کھیݙے۔ میں بکھر ہم نا، تقریباً 12 سال رہیا۔ کوئی سال تساں گیم جیڑھے شروع کیتی تقریباً 18، 19، 20 دے آس پاس، تساں بکھر ہی تاریخی میچ کھیݙے۔ ہݨ تساں ہفتہ ہفتہ اتھے ہی رہ ویندے ہاوے، ٻہوں زیادہ میچ کھیݙے تساں۔ ہݨ ݙٹھا ونڄے نا، آہدن نا، جتھاں الی دا زیادہ شوق ہووے نا، انہاں کوں پتہ ہے جو الی کے شے۔ ساݙے چ تک میں اڳے اتفاق کونی۔ شوق ہے سارے ڈیرے چ، الی بڑا شوقین ہن، بڑے عوام آندی ہے، میچ ݙٹھا ونڄے، عوام وݙکی آئے پئے ہوندن سارے۔ اتھاں کھلاڑی دی عزت ٻہوں کریندن۔ اساں اتھاں میچ کھیݙدے ہیں نا، اتھاں ایویں ساکوں ݙیہدن نا بھئی یار ہک کھلاڑی آیا کھڑا ہے۔ پنجاب والے۔ پنجاب ہی، اگر اساں ٻالاں دے وچ ہی کھیݙوں نا اتھاں، او کھلاڑی دی کھلاڑی کوں عزت کرن، بھاویں ٻال ہی اساں کھیݙدے کھڑے ہوں۔ اساں اتھاں ٻالاں چ کھیݙوں تے لوک آہدن، او ہاں، اتنا وݙا کھلاڑی تھی ڳیا تے ٻالاں چ کھیݙدا کھڑا ہے۔ ایویں آہدن نا، ایندے نال عزت تاں نہیں گھٹدی ٻالاں چ کھیݙݨ نال۔ تساں آپ ݙسو۔ تاں میں ایہا ڳالھ کریساں ڈیرے آلاں کوں جو ساکوں سپورٹ ہی ڈیرے دے وچ ٻہوں ٹھیک ہے۔ تاں ڈیرا کلب اگر بڑھدا ہے تاں میں اوندے واسطے جان ݙیواں۔ صحیح، بالکل۔ میں گھر ٻاہساں، میݙے نال اگر سارے ٻاہون، میݙے نال اتفاق کرن، سارے ٻاہون، بھئی اساں تے نال کھڑسوں، ہاں۔ اسٹیڈیم والے نال ساݙے نال تھیون۔ بھئی یار اگر اساں ٻئے اگر ساݙے نال ڈیرے دے نال نہ کھیݙسن، ڈیرے کلب نال ٻئے ٹیماں نہیں کھیݙدے، بھئی ڈیرا کلب کونی تے جیڑھے ڈیرا کلب ہک بڑھ ڳیا، جیڑھے سارے اسٹیڈیم والے ساݙے نال تھی ڳئے، تاں ہر بندہ ساݙے ڈیرا کلب کوں ڈھیر ݙیسی۔ اگر تساں اے ڳالھ کریندے وے کہ ڈیرا کلب بݨ ڳیا تے ساکوں ڈیرے والے، او یعنی کہ ڈھیر نہیں ݙیندے، تاں میں عمران منظور اے وعدہ کرن تہاݙے نال، وعدہ کرنا کہ ڈیرے والے جتنے اسٹیڈیم ہیں، انہاں دی ڈھیر میݙے ذمے تھی ڳئی۔ تساں ڈیرا کلب بݨاؤ، انشاءاللہ ڈھیر میݙے ذمے۔ اگر ڈیرے والے تہاکوں ڈھیر نہ ݙیون، تاں میں نال ڳالھ کرے۔ ڈیرا کلب تساں تھوڑا جیہا قدم چاؤ سعید بھائی۔ میں تاں پرسوں متی خان آئے، دکان میری تے وی آئے، تے میرے کوں ڳالھ کیتی، یار بھائی، توں ترٹا ودا ہیں تے بھئی ساجد خان کلب چھوڑ ݙتا وے تے ڈیرا کلب بݨاؤ۔ میں کہ یار اڳے ہی میری کوشش ہے تے ہݨ ہی کوشش رہسی، کیونکہ میں ہاں ہک غریب گھرانے دا بندہ ہاں۔ ٹھیک تھی ڳیا، تساں میرے نال تھیوو۔ صحیح۔ مطلب جتنے ہی مطلب ودن شوقین ودن، عمران بھائی تساں ہی ودے، تے نازی استاد ہی ودے، اے متی خان ودے، تے اے اڳوں تے تھیون، میرا پہلا قدم میرا ہوسی۔ صحیح۔ جی، اڳوں تھیون، میں انہاں دے نال کھڑساں۔ جس ٹائم ہی آ کے میں، اگر اے میرے نال کھڑسن تاں میں انہاں نال کھڑساں۔ نہیں، بالکل ٹھیک ہے۔ نہیں، انشاءاللہ ایندے اتے مشورے کرینے ہیں دوستاں نال کہ ہکو اپݨا کلب جیویں بݨایا سے پہلے، لیکن سعید خان دی جیڑھی ہکا ڳالھ ہے، مین پوائنٹ جیڑھا میں نوٹ کیتا ہے، او اے ہے کہ جیڑھا اساں کلب بݨیسوں تاں ایں کلب کوں علاوہ ݙوجھے کلب وچ کھلاڑی نہ کھیݙسی۔ جی ہاں۔ مین پوائنٹ تہاݙا ایہو ہے۔ ایہو پوائنٹ ہے۔ جی۔ کیونکہ جیڑھے اساں ہک کلب وچ ہک کھڑ کے کھڑسوں نا سارے کٹھے تھی کے، ہاں۔ تاں اوں ویلے ساری پاور ٻئی ہوسی۔ ٻئی ہوسی، بالکل، ہاں۔ ہݨ پچھلی ویر اساں چنڳے چنڳے کلباں کوں متھا ݙے، ہار جیت تھیندی رہندی ہے۔ تے اے الی ہے۔ کیڑھے کیڑھے کلب نال کھیݙیا وے شروع سے سیٹ بݨایا ڈیرے والا؟ پہلا پہلا میچ تاں اساں بلوٹ سٹیڈیم وچ کھیݙے ہیں۔ ضیاء شاہ ہوݨی ساکوں کھیݙائے، اللہ پاک انہاں کوں خوش رکھے، انہاں ساکوں موقع ݙتا ہے بھکر کلب نال ٹف، اس ٹائم عروج دو کھیݙدا ودا ہے بھکر کلب۔ تاں اساں بھکر کلب کول اس ٹائم میچ جیڑھے ہرے، او یا ساݙی غلطیاں کول وجہ کول ہرے، اساں 45 کے 46 تے ونڄ کے ہرے ہاسے۔ چنڳا مقابلہ۔ ٻہوں اچھا میچ تھیا ہئی۔ اوندے بعد بھکر کلب نال سارے میچ چنڳے ٹف تھیوݨ لڳ ڳئے۔ بعد اوندے بعد رضو خان نال میچ سارے تھئے، ساجد خان نال سارے میچ تھئے، زبیر خان ٹبے ہمیشہ تے اساں پہلا میچ کھیݙا، او اساں جیت ڳئے۔ بات تاں صحیح، کلب نال مقابلہ کیتا ہے۔ پہلا میچ اساں کھیݙا ہئی زبیر خان نال۔ ترٹݨ دی وجہ؟ بعد اوندے بعد آہدن نا غلط فہمیاں پیدا تھیوݨ لڳ ڳئے کلب وچ۔ جیڑھے آہدن نا عروج آوے نا، عروج کوں سنبھالݨ ٻہوں اوکھا ہوندا ہے۔ بالکل جی۔ جیڑھا بندہ عروج کوں سنبھال گھنے تاں او بندہ کامیاب ہوندا ہے۔ سارا کلب عروج تے پہنچ ڳیا، ایویں سمجھو۔ ڈیری سپورٹ ہی وݙی، اساں لکی، سرگودھا، سارے سرگودھے ڈیٹاں لڳݨ لڳ ڳئیاں، سرگودھا، میانوالی، بھکر، اساں ہر جا تے مطلب پرفارمنس چنڳی ݙیندے ہاسے۔ بعد کہیں ویلے وت او ہوندی ہے نا، سارے کھلاڑی کہیں ویلے کتھاں تے کہیں ویلے کتھاں، او کلب ترٹݨ لڳ ڳئے۔ وت اسی وجہ کول میں آہداں جو سارے اکٹھے تھی کے کھڑوون تاں انشاءاللہ کلب سارا اچھا بݨسی۔ چلو، بڑی مہربانی سعید خان۔ اچھا، ہک ٻیا سوال دوست کیتی پئے ہن کہ فرنٹ وچ کیڑھے کھلاڑی the game تہاکوں پسند ہے فرنٹ دے وچ؟ جی، فرنٹ وچ تاں ݙو کھلاڑی ہن میݙے فیورٹ۔ ہاں۔ ملکی استاد ہی ہے تے رضو استاد ہی ہے۔ اچھا۔ جی ہاں۔ انہاں دی ہݨ تریجھی بال تساں کھیݙدے ہی ودے وے، رضو دے خلاف وی کھیݙے وے، ملکی دے خلاف وی کھیݙے وے۔ تہاکوں کھلاڑیاں چوں ٻہوں سارے ہن، لیکن انہاں چوں تہاکوں مشکل ترین بال جیڑھی تریجھی لڳدی ہووے، مشکل بال ہووے بالکل، او کیڑھے کھلاڑی؟ اے ہݨ رضو استاد ہی ہے، سارا مطلب ہک سنگت ساتھ ہے، بھراواں والی ہے، ملکی استاد نال ساری سنگت ساتھ بھراواں والی ہے، مطلب کھلاڑی کول الگ ہے۔ اگر تریجھی ساکوں میکوں اوکھا کیتا ہے، صرف ملکی استاد دی بال اوکھا کیتا ہے۔ پورے مطلب میں جتنی لیول تے کھیݙدا وداں نا، جتنی کھیݙدا، میکوں صرف تریجھی جݙݨ ہی اوکھا کیتا ہے ملکی استاد۔ کھیݙ ویندے ہیں، ڳالھ نہیں، زور تے کھیݙ ویندے ہیں، گیم ہے کہیں لے چلدی ہے، لیکن اوکھا اگر کیتا ہے صرف ملکی استاد دی بال ساکوں اوکھا کیتا ہے۔ میں کجھ تجربہ رکھینداں والی بال وچ، الحمدللہ۔ تہاݙی شے میں نوٹ کیتی ہے، جیڑھے بال بݨدی ہے نا، لکیر تے جیڑھی ہوندی ہے، او تہاݙے کول نہیں لڳدی۔ جیڑھے تہاݙے کول سینے دے اتے، ہاں دے اتے بݨ ویندی ہے نا فرنٹ تے، او جیڑھے تساں بال مریندے وے، بس سامݨے والے وت اللہ بچاوے۔ او اصل وجہ میں تہاکوں ݙساں، میرا جمپ جیڑھے نا بالکل سٹریٹ جمپ ہے، مطلب سدھا جمپ ہے، نہ کوئی ایں تھیندا نہ اوں تھیندا، مطلب لچک مچک والا نہیں، او کوئی بالکل سٹریٹ تے آنا میں۔ تاں اسی وجہ کول جیڑھی میرے کول بالکل سامݨے بال آوے نا، او میری اچھی بال لڳدی ہے۔ اچھا، ہک ٻیا سوال ہے کہ تہاکوں کیڑھے کھلاڑی دی شمائش آندی ہووے تے تہاکوں گھبراہٹ تھیندی ہووے؟ کوئی ایویں کھلاڑی ہے، شیخ ہے یا زبیر ہے یا سلیم چھینہ ہے یا چاند ہے یا ملک شعیب اعوان ہے یا کوئی ایویں ہے جیندی شمائش آندی ہووے تے تہاکوں گھبراہٹ تھیندی ہووے؟ زیادہ مطلب اساں جیڑھے میچ کھیݙن تاں بھکر کلب نال کھیݙن۔ مطلب زبیر نال اتنا اساں میچ نہیں کھیݙے۔ زیادہ تر جیڑھے میں میچ کھیݙن تاں بھکر کلب، مطلب ڈیرے کلب وچ آسے تاں زیادہ سارے میچ بھکر کلب نال آندے ہن۔ اگر ویسے میں بھکر ٻہوں کھیݙدا رہیاں، اساں ٹھیک ہے، تاں میرے ویسے ہی زیادہ تر میچ بھکر کلب نال آندے ہن۔ تاں زبیر خان دی بال ہی بڑی اوکھا کریندی ہے۔ مطلب پہلے نمبر تے زبیر خان دی بال، ڈیفنس مشکل ہے۔ ڈیفنس مشکل، کیونکہ زبیر خان ہک ورائٹی والا پلیئر ہے۔ اس دی بال ورائٹی نال آندی ہے، ڈیفنسر واسطے ٻہوں مشکل ہے۔ اساں تاں چلو پچھوں کھڑے نے، بال ہولے ݙاڈھے آ وڑدی ہے، سارے واسطے ٻہوں مشکل ہے۔ اوندے بعد جیڑھا شیخ ہے، شیخ نا فورس نال کھیݙدا ہے، بڑی اُلی اس دا مطلب فورس ہے، اوندی ڈیفنس کرݨی ٻہوں مشکل بال ہے۔ صحیح ہو ڳیا۔ اچھا، اتنے کھلاڑی ودے، ݙو ہتھڑی یعنی کہ تیز کہندے، ݙو ہتھڑی ہووے تاں اڳلا بندہ تھوڑا جیہاں گھبراہٹ محسوس کریندا ہووے، کوئی ایویں ہے کھلاڑی؟ جی ہاں، سب توں پہلے ݙو ہتھڑی دے وچ تاں زبیر خان ہے۔ اچھا۔ اوندے بعد جیڑھا جوڑا، اوندے آہدے نا سرگودھے جوڑا آہدے نے ݙو ہتھڑی کوں۔ ہاں، جوڑا۔ سارے پاسے ݙو ہتھڑی آہدے نا۔ ݙو ہتھڑی دے وچ اون تے ونڄو تاں زیادہ تر مشہور نا استاد ساجد ہے۔ ہاں، ساجد۔ استاد ساجد دا جوڑا ٻہوں اوکھا جوڑا ہے۔ تے استاد ساجد اگر ہوا ہووے تاں ݙو ہتھڑی تے گیم گھن ویندے۔ استاد، اصل نا استاد ساجد کوں عرصہ بڑا تھی ڳئے اُلی دے وچ، تے استاد ساجد مطلب ہر جا کھیݙ سڳدا ہے۔ او واحد کھلاڑی ہے، مطلب فرنٹ ہی کھیݙدا ہے، بیک he کھیݙدا ہے۔ اتنی مطلب اوندی عمر تھی ڳئی ہے، ایج تھی ڳئی، تے اوندے باوجود ہی استاد ساجد چنڳا کھیݙدا ودا ہے۔ اچھا، بس کرو، بند کرے ݙیکھݨ۔ اساں ہݨ ݙٹھا ونڄے تاں شوٹنگ والی بال کونی ساݙے ڈیرے دے وچ، صرف پلاسٹک والی بال ہے، نہ اساں شوٹنگ ݙٹھی ہے۔ مطلب ساݙے آس پاس ہک گراؤنڈ لڳدا ہے، پٹھاݨاں دا نیٹ ہے، دوست جو تاں سارے کھیݙدن۔ مریال اچ؟ مریال اچ بلوچ ہوٹل دے نال۔ تے پیپلے ہک دفعہ میں کھیݙام شوٹنگ والی بال۔ اچھا۔ اوندے وچ ساکوں شوق کونی، کیونکہ اساں شوق جتوں شروع کیتے تاں پلاسٹک والی بال ہے۔ صحیح۔ اوں تے ساݙا دل ہی کونی تھیندا، ویسے دوست ساکوں آہدن بھئی آؤ کھیݙو ساݙے نال، لیکن نہیں، جیڑھی ساݙی گیم ہے، اساں اوہا ہی کھیݙسوں۔ اڄ کل تاں شوٹنگ کھیݙو تاں انٹرنیشنل گیم ہے، اوندے وچ ماحول بݨ تاں ونڄے اگر جی ہاں، واقعی انٹرنیشنل ہے، لیکن بس او ہݨ مطلب شروع کول بندہ ہتھ مارے نا، تاں ہݨ ساݙا پلاسٹک والی تے ہتھ چڑھا کھڑا، جیویں اساں مطلب او ہتھ یعنی تہاکوں پیار محبت پلاسٹک والی پلاسٹک نال ہے، جو ساری شروع کول ایہا گیم آندی پئی ہے، سارے مطلب سرائیکیاں دی وی ایہا گیم ہے، تے اسی وجہ کول اساں بس آکھیا چلو۔ اچھا، ہک ٻیا سوال، دوست پچھدن بھئی یارا کھلاڑی ساراں the force ہے، لیکن تیݙا فورس زیادہ ہے، تیݙا فورس ٻہوں زیادہ ہے، اڳلے بندے کول ڈیفنس ہی نہیں تھیندی بال، ایندی کیا وجہ ہے؟ بھئی ساکوں ݙساؤ، کیڑھا ہتھ مریندا ہے؟ ہݨ اے جیہاں سوال کریندے نو، میکوں مجبوری تھی ویندی پچھݨا۔ جی ہاں، لوگ ساروں میسج کال کیتی پئے ہوندن یار بھئی اساں فورس کیویں بݨاؤں؟ تاں پہلی ڳالھ اے ہے جو اے ہک قدرتی ٹیلنٹ ہے، اللہ پاک جے کوئی چاہوے او ݙے سڳدا ہے۔ بالکل۔ اگر اساں ہک ٻئے کوں ݙس کے تے ویسے ݙسوں نا بھئی فورس ایویں بݨدا ہے تے ہتھ ایویں مارو، تاں ہر کوئی پلیئر بݨ ڳیا ہووے۔ صحیح ہے۔ اللہ پاک جے کوئی چاہوے عزت ݙیندا ہے۔ تے باقی ویسے ہک استاد دا ہوݨا ضروری ہے۔ ہاں۔ مطلب کیونکہ استاد جیڑھی او مطلب مشکل حالات توں گزرا کھڑا ہوندے، مطلب جیویں الی کھڑیندی ہے، کیویں کھیݙدے، تجربہ ہے سارا، او ہک شاگرد کوں ݙے سڳدا ہے۔ تاں او بندہ انہاں نال مطلب او رہنمائی انہاں دی کر سڳدا ہے، بھئی یار تساں ایویں کھیݙو، تساں اے خوراک کرو، تساں اے کجھ کرو، تساں گندے کماں کول بچو، سارا کجھ۔ تساں والی بال جو تہاکوں شوق لڳا ہے، تساں پریکٹس وغیرہ کوئی کش بدام یا کھیر شیر یا کوئی ایویں ماحول بݨی رہندے وے؟ جی ہاں، ویسے میں ہک غریب گھرانے دا بندہ ہاں۔ نہ کوئی مطلب خاناں دے علاقے دا جو میݙے مہاڳاں ہوسن یا میݙے یہاں ہوسن، بس کھیر پینے تے ستھرا گھیو استعمال کرینے، بس بدام شدام کھا ڳئے تے بس ایہا بس۔ واہ۔ جی ہاں۔ صحیح۔ ٹھیک ہے، بس باقی کرنا ہے، ایک منٹ۔ گھر دی سپورٹ ہی میکوں بڑی ہے، بھائیاں دی، بھرا میرے سپورٹ۔ اصل چیز گھر دی سپورٹ، وت علاقے دی سپورٹ، وت شہر دی، وت ضلع دی۔ شروع کول جیڑھی ہوندی نا، گھر دی ہوندی ہے۔ ہاں۔ کیونکہ اکثر اڄ کل جیڑھا دور ہے نا، گھروں کوئی مطلب نہیں کھیݙݨ ݙیندے، یار نہ کھیݙو، پڑھائیاں کرو تے یا کرو تے بس کرو، اے فضول گیم ہے۔ تے جیڑھے گھروں سپورٹ مل ڳئی، وت اوندے بعد علاقے دی سپورٹ ہوندی ہے۔ ہاں۔ وت علاقے دی تھی، اوندے بعد وت پورے ضلع دی ہوندی ہے۔ ضلع دی۔ تاں اللہ پاک جیڑھے بندے میکوں سپورٹ کیتی ہے، جنہاں میکوں مطلب اتنے مقام تک گھن ہن، پچھوں سپورٹ کیتی نے، بھرا میرے، علاقے والے، ضلع والے، عوام، تاں اللہ پاک انہاں کوں سلامت رکھے، وسدے رہون۔ تے عمران بھائی، تہاکوں اللہ پاک سلامت رکھے۔ تساں ساکوں ہر علاقے دے وچ جتھے کھیݙدے ہیں، تساں ساݙی مطلب رہنمائی پوسٹ لا رہے ہیں، سپورٹ کرا رہے ہیں ساکوں۔ تو اڳلے کوں پتہ لڳ ویندے بھئی یار بھئی، اڄ کل سوشل میڈیا دا دور ہے۔ ہاں، بالکل۔ تساں سوشل میڈیا دے دور تے ساکوں مطلب اڳوں تے اتھوں ہی کیتی پئے وے۔ صحیح، جزاک اللہ، بڑی مہربانی۔ سعید خان، میکوں ہک سوال، کمنٹ۔ اے ہے جو اساں حکومت کوں آکھسوں، مطالبہ کروں، مطلب سارے جیڑھے وݙے یعنی حکومت کوں مطالبہ کریں۔ مطالبہ کریسوں، وݙے جیڑھے سارے MNA، MPA ہن، سارے اے اساں انہاں کوں مطالبہ کرینے یار بھئی، اڄ کل شوٹنگ چلو چلدی پئی ہے، اس بھئی انہاں کوں تساں انٹرنیشنل گیم کروائے، ہر جاہ تے کھیݙی ویندی رہندی ہے، دبئی، جتھاں ہی، مطلب ہر علاقے، ضلع، ملک وچ کھیݙدی کھڑی ہے۔ تاں ساݙی حکومت کوں چاہیے کہ یار بھئی اے وی اس دے بڑے شوقین ہن۔ شوقین ہن۔ پلاسٹک والی بال دے KPK تے پنجاب وچ ٻہوں بے حد شوقین پئن۔ اگر شوٹنگ کھیݙی ویندی ہے تاں پلاسٹک اڄ کل کھیݙی ویندی ہے زیادہ تر۔ اگر میرے خیال اچ اگر انٹرنیشنل کر ݙتی ونڄے تاں لوگ جیڑھے ہن او غلط کماں کول بچ کے ایں والی بال کوں انجوائے کریسن، والی بال کھیݙسن، تاں اے ہک ماحول بݨ ویسی۔ جیڑھے اڄ کل آہدن نا جو ٻالاں کوں سمجھیندن بھئی یار اے فضول گیم ہے، انہاں کوں گراؤنڈاں تے نہیں آوݨ ݙیندے، تاں او وی اس ڳالھ کوں خیال کریسن بھئی یار بھئی تساں کھیݙو، انٹرنیشنل گیم ہے۔ جو مطلب کہیں ٻال دا مستقبل بݨ ویسی، انٹرنیشنل ہی چلو یا سرکار مطلب انٹرنیشنل تھی ویسی، ٻاہر کھیݙ آسی، ملک کھیݙ آسی۔ ہاں۔ اپݨے پاکستان دا ناں کڈھ گھناس، ڈیرہ اسماعیل خان دا، بکھر دا، کوئی جیڑھا کراچی دا۔ شوٹنگ کھیݙینی کھڑی ہے۔ اے سارے علاقے دا، ہݨ بکھر دا ودا ہے سلیم رضا بھیڈوال۔ سارے علاقے دا تھیندے، سارا گوانڈھی ہے، سمجھ، علاقہ گوانڈھی علاقہ بکھر ہے۔ تاں ساکوں خوشی تھیندی ہے، او دبئی ویندا پیا ہوندے، کہیں ویلے کتھاں کھیݙدے پئن۔ تاں اساں آہدے ساکوں بھی پلاسٹک وی ساری ایویں کروں۔ نہیں، حکومت کول اپیل اے، او اچھی کیتی تساں کہ ساکوں اے انٹرنیشنل گیم پلاسٹک والی بال، اس نے نازی خان نے ایہا ڳالھ حکومت کول کیتی ہے، گزارش کیتی ہے، اپیل کیتی ہے کہ اے انٹرنیشنل کیتی ونڄے۔ اے ہر جاہ تے ایکوں ٻہوں چاہوݨ والے بندے ہن، لہذا حکومت کول مزید اساں گزارش کریندے کہ ایکوں اوپن لیول تے گھدا ونڄے۔ اچھا جی، سعید خان، ہک ٻیا آخری سوال ہے، او اے ہے کہ تساں شوقیناں دے بارے کوئی پیغام ݙیوݨا چاہندے وے؟ اگر تہاݙے کوئی ذہن اچ ہے، کوئی شوقیناں کوں پیغام ݙیو کوئی، تاکہ انہاں دے ذہن کوئی جیڑھے ہن غلط فہمیاں دور تھی ونڄن، کوئی ایں قسم دا کوئی سوال جواب کوئی اگر تہاݙے کول ہے تاں۔ تاں شوقیناں کوں میں اے پیغام ݙیساں، پہلی ڳالھ جیڑھے مطلب شوقین کھیݙدن الی کوں، تے او آہدن وݙے کھلاڑیاں تے ڳالھاں کریندن بھئی وݙے کھلاڑی ایویں کھیݙدن تے وݙے، بھئی اے ہے گیم ہک شوق دی۔ صرف جیڑھا کھلاڑی ہوسی او گراؤنڈ تک مخالفت رکھسی، کیونکہ بعد جو بھرا بھرا ہیں۔ لوگ گراؤنڈ دے وچ کوئی لڑ ونڄے تاں او فیس بک تے چھئی پئے ہن بھئی ایندا اے رولا بڑے، ایندا اے رولا۔ لیکن انہاں کوں میں اے ݙساوݨا چاہندا، صرف ساری مخالفت گراؤنڈ تک ہوندی ہے۔ ٻاہروں اساں بھرا بھرا ہوندے ہیں، کوئی ساری کوئی اختلاف کونی، صرف اساں گیم تک رکھسوں۔ تاں شوقیناں کوں اے وی چاہیدے کہ غلط پوسٹاں، انہاں نال مخالفت پیدا تھیندی ہے، اختلاف پیدا تھیندن۔ جیڑھے نویں شوقین ہن والی بال ݙیکھݨ والے، انہاں دا دل اتھوں نہیں تھیندا، مطلب او آہدن یار بھئی اے رولے ہن سارے، میں ایں گیم دے رولے پوندن یا کریندن، لڑدن تے پوسٹاں ہک ٻئے ڳالھیں کرن عوام تے۔ ویسے تاں میݙا تاں ایہو انہاں واسطے پیغام ہے جو بھئی یار محبت پھیلاؤ۔ اچھا سعید خان، تساں وݙے گراؤنڈ تے زیادہ کھیݙدے وے یا چھوٹے گراؤنڈ تے زیادہ کھیݙدے وے؟ ساݙا تاں ہݨ جیڑھا گراؤنڈ ساݙے پاس چلدا پیا، اساں تاں انہاں دے کھیݙدے، کیونکہ تقریباً کتنا ہے؟ 38 ہے؟ جس ٹائم میں پہلے لوکل کھیݙدا ہم نا، اس ٹائم اساں آہدے ہاسے چھوٹا ہوئے۔ ہݨ تاں چھوٹے آوے تساں۔ نہیں، ویسے نا، مطلب اس ٹائم ہک اتنا تجربہ کون ہے۔ ہݨ تاں اساں ہر گراؤنڈ تے جتھے اساں ڳئے، ہر گراؤنڈ سب کھیݙݨا پوندا ہے۔ ساکوں ہݨ تجربہ تھی ڳیا بھئی یار، اساں اتھاں لازمی کھیݙݨا ہے۔ اساں نہ اے فیلڈ ݙٹھی ہے، ہݨ اساں جھنگ ویندے ہیں، اتھاں راوی تے میں ہک دفعہ ڳیا، استاد ساجد میکوں گھن ڳیا۔ اتھاں 46، 47 فٹ دے گراؤنڈ ہوندن۔ اتھاں سارے ہݨ چلدے، 39 چلدے، 38 چلدے، 40 وی چلدے۔ تاں اساں تاں ہݨ جیڑھے گراؤنڈ ساکوں کھݙا ونڄے، اساں کھیݙ ویندے جو ساری ہݨ، کیونکہ عرصہ ساکوں اتنا گزر ڳیا ہے، ہݨ کھیݙݨا پوندے ساکوں۔ چلو ٹھیک ہے، جزاک اللہ سعید خان لودھرا، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے تے اللہ تعالیٰ تہاکوں مزید کامیابیاں ݙیوے، گھر ہی خوشیاں ہوون، کوئی پریشانی نہ ہووے، اور بالخصوص اللہ تعالیٰ ساݙے ڈیرہ اسماعیل خان کوں مزید ترقی ݙیوے۔ اے جیلے سعید خان ٻاہر اسٹیڈیم وچ کھیݙدا ہے، میں سمجھنا کافی، تاں او ڈیریوالاں دا ناں کہ ڈیریوال، سعید خان ڈیریوال، آیا ڈیریوال، ایں قسم دے ہوندے ہن، تاں ساکوں خوشی تھیندی ہے کہ یار ساݙے ڈیرے دا ناں چویندا پیا ہے۔ تاں اے ساری سپورٹ ساکوں ڈیریوالاں توں ملی ہے، تاں ایں وجہ توں اساں الحمدللہ سوشل میڈیا تے ہیں، لیکن ساکوں ڈیریوال ہن یا پنجاب والے ہن، انہاں سپورٹ ملے تاں اساں اڄ انہاں نال تعلقات ہن اچھے۔ تاں انشاءاللہ مزید ہی کھلاڑیاں نال انٹرویو کریسوں۔ تمام دوست جیڑھے ہیوے او ساݙے ایں چینل کوں ضرور سبسکرائب کریسو تاکہ تہاکوں ہر نویں والی بال دی ویڈیو، انٹرویو، اشتہار، ہر خبر تہاکوں ملے۔ ایں واسطے کہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، کیونکہ تہاݙی سپورٹ دی وجہ توں اساں اڳوں تے ہیں اور ساری سپورٹ دی وجہ توں کھلاڑی وی اڳوں تے ہیں۔ تاں اساں سعید خان دا وت شکریہ ادا کرنا۔ سعید خان، بڑی مہربانی، جزاک اللہ۔ تے بس اساں نہ سادگی رکھدے ہیں، نہ ساکوں نخرہ ہے، نہ ساݙے نال جتنے مطلب ساکوں فین میسج کرن، اساں انہاں کوں جواب ہی ݙیندے ہیں۔ یار بھئی اساں ایویں گزرے کھڑے ہیں۔ ہاں، بالکل۔ نہیں، اساں کوئی مطلب شروع کوئی پلیئر تے کوئی ماں دے پیٹوں تے پلیئر ڄمدا نہیں۔ ہاں، تے باقی اللہ پاک تہاکوں ہی خوش رکھے، تساں ساکوں سپورٹ کریندے وے، سارے ڈیرے والاں کوں سپورٹ کریندے وے، جتنے لوکل کھیݙدے ودن۔ تے میں اپݨے ڈیرے والاں نال جتنے لوکل کھیݙدے انہاں کوں پیغام ݙیساں کہ شوق نال کھیݙو۔ اے پہلے ہمیشہ بندہ اپݨا مقام بݨیندا ہوندا ہے۔ جیڑھے انسان دا ہک مقام بݨ ویندے نا، اوندے بعد انسان جو چاہے کر سڳدا ہے۔ بالکل ٹھیک۔ پہلے ڳالھ ہے عزت، انسان دی عزت ضروری ہے۔ اڄ کل جے کوئی عزت ݙے، او عزت ݙینا ہے۔ تاں والی بال کھیݙو، شوق نال کھیݙو، تے وݙے دا احترام کرو، عزت کرو، چھوٹاں دی شفقت کرو۔ تاں انشاءاللہ میری کوشش ہے جیڑھے لوکل کھیݙدے ودن، تاں میں انہاں کوں انشاءاللہ موقع ݙیویساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ساکوں امید ٻہوں زیادہ ہے ایندے اتے۔ تے کافی سوال ہن، باقی انٹرویو ٻہوں زیادہ تھی ڳئے میرے خیال وچ۔ وت انشاءاللہ ٻئے موقع تے سعید خان نال تھوڑی گپ شپ لیسوں۔ مزید انشاءاللہ عنقریب ہک وݙے کھلاڑی نال ساݙا رابطہ ہے، انشاءاللہ انٹرویو تہاکوں اوندا ہی سݨیسوں۔ ٹھیک ہے سعید خان، السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔